دروت درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما اگاں دنیگت مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتہ، المی ءَ سبسکرائب بکن ات۔ مرچی ما گپ جناں، بلکیں وتی یک نبشتانکے کہ ہا شاعری ءِ باروا ایں کہ بازیں مئے نودربراں کہ ہا وانگ ءَ انت، شاعری وانگ ءَ انت یا علم و ادب ءَ گوں شوق دار انت، تو آ مارا شاعری ءِ بابت ءَ جست کناں۔ چونکہ منی یک نبشتانکے بوت کنت کہ باز وہد ءَ ساری کتاب ہم چاپ بوتا، مئے شاعری۔ آئی ءَ گوں شما، آئی ءِ لہتے بار گوں شما شنگ و تالان کناں، واناں۔ اے دنیا ءِ رنگ و بوہانی تہا زند ہمینچو دروشمانی تہا بار انت کہ حسابی نہ انت۔ بلے اے کلیں رنگ و دروشمانی تہا بنی آدم کجام نہ کجام وڑ و دروشمے ءَ وتا سہرا کنت، وتی ہیالانی درانگازی ءَ کنت و وتی بودشتاں دیما کاری۔ شاعری بنی آدم ءِ تہی مارشتانی درانگازی ءِ یک انچیں چیزے کہ ایشی ءِ راجدپتر بزاں تاریخ چہ بنی آدم ءِ جند ءِ راجدپتر ءِ عمر ءَ کستر نہ انت۔ ما اے گپ ءَ شری ءَ زانیں و سرپدیں کہ بنی آدم ءِ زند اوشتاتگیں آپے نہ انت۔ ہمک دور و زمانگ ءَ بنی آدم وتی زند ءِ رنگ و داب ماں چاگرد ءَ پدر کتگ انت۔ ہمک عہد ءَ بنی آدم ءِ واہشتانی پوشاک وتی رنگ ءَ مٹ کنت۔ ہمک عہد ءَ بنی آدم ءِ لوٹ و طلب دگر بنت۔ ہمک عہد ءَ بنی آدم وتی تاہیر ءِ ہنکین و جاہاں نوک کنت۔ بنی آدمی زند ءِ اے بدلوکیں ندارگانی سرا عہد ءِ نبشتہ کار ءَ وتی نگاہ ہر وہد ءَ ایر کتگ۔ شاعری ہما درشان ءِ نام انت کہ بنی آدمی جوزگاں باپرینت بکنت۔ اگاں مئے گپ تاں ہمدا حاصل بیت کہ شاعری بنی آدمی جوزگاں باپرینگ ءِ نام انت، تاں کسہ ادا ہلاس نہ بیت۔ چیا کہ لبزانک ءِ جند ءَ را آسر نیست و پدا شاعری یک انچیں شاہگانیں و جہلیں زرے کہ تو ہچبر ایشی ءِ شاہگانی و شہارا لک و کسان کت نہ کنئے۔ شاعری ہمک دور ءَ گوں بنی آدم ءَ ہمگرنچ بوتگ، بلے ہمک وہد ءَ آئی ءَ وتی رنگ و داب مٹ کنان و بدل کنان کتگ انت۔ پدا مستریں گپ اش انت کہ ہر وہدی کہ شاعری ءَ وتی رنگ و پوشاک مٹ کنان کتگ انت، تاں آئی ءِ باروا جست و باوست نوک بوان بوتگ انت۔ ہر دور ءَ شاعری چہ یک آساپے ءَ گوستگ۔ استیں حد ءِ شاعر و ہمے جست و باوستانی میان ءَ کپان و پاداہان و دیما جنزان انت، بلے اے یک ابرمی چیزے۔ استیں وہد ءَ اگاں کسے بگوشیت کہ مئے شاعری، بلوچی شاعری اوشت ءِ آماچ انت یا چہ وتی کشک ءَ در انت، منی ہیال ءَ اے گپ ءَ ہما مردم جن انت کہ آہانی نام گوں مرچیگیں شاعر و نبشتہ کارانی لڑ ءِ تہا ہوار نہ انت۔ بلے منی گپ ءِ مول و مراد ہچبر اے نہ انت کہ گوستگیں زمانگ ءَ جوانیں شاعری نہ بوتگ۔ من ہمے گوشاں کہ عہدی شاعری ءِ برکت انت کہ مئے نوکیں عہد ءِ شاعری ساہ کشیت و دمے بالا بارت۔ عہدی شاعری اگاں وتی وہد و زمانگ ءِ لوٹ و گزرانی حساب ءَ چارگ بہ بیت، تاں ہر حساب ءَ سرجم و برجم انت۔ اگاں چاگردی جیڑھانی کسہ بہ بیت، راجی کیلو و قدر بہ بنت، جنگ و جیڑہانی نوشیں درشان بہ بنت یا مہری دل آرامیں کسہ، شعری تکنیک و فارم ءِ کسہ ءَ چہ در ابید۔ ما ادا پہ درور بالاچ ءِ شعر ءَ چاریں، آئی ءِ لھتے بند گوں شما شنگ و تالان کنیں کہ اگاں شما سکینی دروشم ءَ بچارئے یا چار و شبین و ماناہانی جہلانکی ءَ، تہ مردم ءِ سرا گوشئے سحرے تالان بیت۔ آ مرد کہ ہونان گرنت، ہنگار چہ زالان کننت، بیزار چہ چکان کننت، بچاں گوں شاگیں گوانزگاں، میتاپ و شاہی کلگاں، لانک بستگ و چاڑکہاں، روچے دوبر ڈراہ کنن، گوپشیں شپاں آہ کنن، پہ دژمناں نیش درشن، بیڑ چہ کلاتان برن، بورش سپیدیں چبون، چہ صدی بوراں گہن، آریپش گیڑیں اسپرن، بچش گچینی گونڈلن۔ زامات شلیں ہنجرن، بوپے بدل سبزیں سکن، سرجاش زنڈیں نیلگاں و برزیں حصارانی سرن، آپش زہانی چمگن، امبارش ناراہی گرن، آپوارش پشی کنڈاں۔ یا کہ مہناز ءِ ہے شعر ءَ چاریں کہ من ہما انجیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستوں، گیشتر پہ ما کوہانی سرا رستوں، من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گواتا نہ چنڈینتگ۔ سر منی ہچ گواتا نہ چنڈینتگ، بشامی ہوراں بنڈ نویسینتگ۔ پدا کہ ما کمے نزیک ترا کاہیں، ملا فاضل ءِ شاعری ءَ چاریں کہ شپ کہ چار پاس انت، گم چار قسمے گوں من انت، قسمے چہ یعقوبی حیالاتاں زیات تر انت، قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیز تر انت، قسمے چہ الماسی پلک تراشاں نیشتر انت و قسمے چہ گران باریں گراباں سنگین تر انت۔ بلے مرچیگیں نبشتہ کار تیزگامیں معلومات ءِ دنیا ءِ تہا زند گوازینگ ءَ انت۔ مرچی آئی ءِ جیڑہ آئی ءِ ذات و جند ءِ جیڑہ نہ انت۔ مرچی یک جہانی پگرے ءَ جاہ جتگ۔ مرچی شاعر گوشیت کہ من ویران ءَ چراگے بالیت، دل گنوکے کہ شپاں ڈوباریت۔ ماہ سر بیت کہ بیت روچ ءِ تہا، زند ہر جاہ کہ بیت تہنا بیت۔ عطا شاد۔ پدا کریم دشتی چی گوشیت؟ چاکری زورا کئے انت کہ بیگار نہ بیت، مہر بلے وہد ءِ حاکم انت، لاچار نہ بیت۔ عشق چاڑا چہ چما دیما آہگ انت، ہو خیال چاڑے منت انت، انکار نہ بیت۔ و پدا دگہ جاگے کریم دشتی درائینیت کہ چم کہ برزاداں کیا گنداں، کجا دیما رواں، من گسر باں سر کپیت زاناں جنکانی گورا۔ جنت الفردوس ءِ واسطہ من پہ شیطانا رواں، وت گوزیت مارا بگوازینیت چیر و اندرا۔ ہمے رنگا ما مبارک قاضی ءِ شاعری ءَ وانیں۔ آزمان دست ءِ دلا انت چو زر ءِ آدینکا، جمبری ساچ نہ بنت، ماہ گوزنت، سال گوزنت۔ سنٹ شپ رولہیں تالے تہی استال گوزنت، ساوڑی نود نشنزنت جپیں تلانی سرا، ترمپکے ارس نگوائیت دل ءِ ولانی سرا۔ منیر گوشیت، منیر مومن گوشیت کہ سیلی استونے یا منا گوشتگ، آزمان ءِ لدا بشود و بدے۔ یا بسمل گوشی، من شادا ضبط کناں، فاضلا دپا ریچاں، گوں شپ چراگاں وتی زند ءِ قصہ ءَ کاراں۔ کسانیا من پکیری ءَ داتہ چنکے آپ، ہما مناں کہ وتی تن ءِ ساہگا واباں۔ شرمندہ، اے راستی چو روچ ءَ پدر انت کہ ما مرچیگیں چاگرد ءَ وتی زند ءِ دستاں کشانیں۔ ادا ہمک دمان و ساہت بے بیسہی ءِ جمبر مان شان انت۔ ہمک روچ مارشت ءِ زدگیں روچ سرکشیت و پدا ہمک بیگاہ دلپروشیانی سرجاہی سر ءِ چیرا کنت و واب کپیت۔ ہر نیمگا کشاں چلی ءِ ندارگ انت۔ کسے گوشیت شیر منیگیں، کسے گوشیت روگن۔ کور، کوہ، جنگل و گیاوان، آپ و گوات، درست ہمے کشاں چل ءِ گپ چلا انت۔ چوشیں چاگرد ءَ اگاں منی و تئی شاعری ءِ تہا جہلی برزی کئیت، ابکہی گپے نہ انت۔ ما اگاں اے وش وابی ءَ بیں کہ کلاسیک ءِ کشکاں سپر کنان ءَ استیں وہد ءَ شاعری ءَ وتی جاہ و شرپ گپتگ و چد و گیش زلورت نہ انت، تہ چوش ہم نہ انت۔ ہو، البت اے گپ منگی انت، مئے نوکیں شاعری ءَ وتا تاں نوکیں عہد ءِ دروازگ ءَ سر کتگ و نوکیں جہانی ءِ تہا ایر کپگ ءِ بودشت ءَ داریت، بلے اے کل چیزاں ابید من گوشاں استیں وہد ءَ درستاں چہ گیش ایوکا نہ یک جوانیں شاعرے ءِ، من گوشاں سرجمیں لبزانکی چاگردے ءِ ٹہگ ہژدری انت کہ وہد و جاوراں ہمے چاگرد گوں وتا پیتکگ و برتگ انت و گپاں پوسی انت۔ چوشیں چاگرد ءَ جوانیں لبزانک الم گٹ توس بیت۔ تنی وہدی یک جوانیں لبزانکی چاگردے ءِ سرجمیں وڑے ءَ ڈکال انت۔ مرچی اگاں ما ہمے جیڑیں کہ جوانیں لبزانکی چاگردے چون پہ دلجمی ءَ ساہ زرت کنت، گڑا لہتے چیز باز اژدری و المی انت کہ چریشانی سوب ءَ لبزانک ماں چاگرد ءَ وتی وشبوئی ءَ آتار کنت۔ شریں و سنجیدگیں وانوک، شعری مجلس و دیوان، ڈیبیٹ و ڈسکشن، لبزانکی ادارہ و گلانی یکی دومی ءَ گوں ہوار کاری، شرگداری دیوان و پہکیں و زگریں لبزانکی دیوان و مجلس۔ و یک پرزشتیں گپے ایش انت کہ نوکیں عہد ءِ شاعری ءَ تنی وہد ءَ پہ وتا جوانیں شرگدارے ودی کت نہ کتگ، یا بوت کنت کہ انگت اے شاعری ءَ آئی ءِ دلگوش وتی نیمگ ءَ ترینت کت نہ کتگ کہ پہ جوانیں لبزانکے ءِ دیمرئی ءَ جوانیں شرگدار باز المی انت۔ شرگداری ءِ ہاترا یک جوانیں لبزانکی چاگردے ءِ ودی کنگ المی انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات، وتی ہمساہگ، وتی دوست، وتی سنگتانی ہیالداری ءَ بکن ات و آہاں شرپ و مہر بدیت۔ سلامتی پہ شما۔ History maker Balochi.